هاي الشاشة يعني هي هاي الشاشة هي ناقص ضلع يعني أصلا لو هي ويا ضلع ناقص ضلع يلا ماكو مشكلة. بسم الله الرحمن الرحيم. وقت المحاضرة شوي صاير يعني وقت صلاة الظهر بالضبط، لذلك الباب مفتوح. الباب مفتوح. الحد يفوت ابني يفوت لك. احنا يمكن ما نتفق وياكم صفرانا. المحاضرات كالآتي. الباب مفتوح. عديش شو تشتعل وتطفى. باتري خلصان. هذا باتري ترى ما بيها. هاي يحتاج لها شحن. يحتاج لها شحن. شحن شحن. عفوا. خلي رئيس منو وين جعفر؟ جعفر وليدي. بالجروب هاي التعليمات محاضرات يعني. الباب مفتوح ما ينسد. اللي يطوب بدون ما يسلم. واللي يطلع بدون ما يسأل يستأذن. زين؟ حتى المحاضرة لا تنقطع. اللي معذور محصور ما عجب الوضع يريد يطلع يسجل حضوره ويطلع ما عندي مشكلة. والمتأخر لا يستأذن يطب بوجهه. زيني؟ ماشي؟ اتفقنا؟ لأنه يعني شوي هذا ما يوقف هنا وتسمح لي وما أدري إيش هاي تأخذ وقت وإحنا مرين. عادي راح أجيب لباتهم يجي. شفته؟ لا ابني عفوا. باتهم كمل يعني. عفوا بيدي صوتي راح أتحمل إلى الله المشتكى. يلا ما يخالف بيدي. ف اتفقنا هسه على مسألة كيفية المحاضرة حتى نخلص من هالسالفة. باقي المحاضرات كلها على نفس المنوال. المحاضرة اليوم هي مو محاضرة واحدة، هي بالأصل كانت ثلاث محاضرات، لأن بالسيليباس كانوا مطين أربع ساعات للجلوميرولونفرايتس وساعتين للنفروتك والنفرتك. لمن لا يعرف النفرتك والنفروتك are nothing just a presentation of glomerulonephritis. ولذلك هو الموضوع متداخل ما بين الجلوميرولونفرايتس والنفروتك والنفرتك. فكنت مسويها ثلاث محاضرات على مدى ست ساعات سابقا كل سنة تتحدث، لكن التحديث الأخير بالكوريكولم الجلوميرولونفرايتس زائد النفروتك سيندروم صارت كلها أربع ساعات. لذلك اليوم راح أعطيكم محاضرة ونص، والمحاضرة القادمة راح أعطيكم المحاضرة والنص الباقي إن شاء الله. أريد شوي تنتبهون وياي. Glomerulonephritis is one of the most newly updating subject in medicine and it is the most confusing and difficult subject in medicine. Of course my objectives is not to make a student just like nephrologist. I'm not a nephrologist. But I want you to understand the outlines and the mainstays in this subject. I mean glomerulonephritis. So, to start with learning objectives, I want you to know the how to define glomerulonephritis and want you to list the presentation of glomerulonephritis, how glomerulonephritis present to you in clinical medicine, and also to recognize nephritic and nephrotic syndrome. What is the mean of nephritic and what is the mean of nephrotic syndrome? And also to identify causes, clinical features, diagnosis, and management of common causes of nephritic syndrome. هاي المحاضرة. So, what is the definition of glomerulonephritis? Simply, glomerulonephritis, when I want to translate the glomerulo, mean glomerulus,
Nephritis, itis mean inflammation. So, glomerulonephritis mean inflammation of the glomerulus. As simple as that. Actually, many subjects that underlie the diagnosis of glomerulonephritis, there is no direct evidence. There is no direct evidence of inflammation. I mean, when a histopathological study done for glomerulus, there is low lymphocytes, no neutrophils, no cytokines can be discovered in this slide. So there is no direct evidence of inflammation. لذلك استخدم مصطلح ثاني اللي هو الجلوميرولوباثي أو إذا أريد أن ترجمها للإنجليزي disordered glomerulus أو diseased glomerulus. مع هذا مصطلح glomerulonephritis stick مش هو لازال إلى حد الآن إلى حد اللحظة اللي أنا أتكلم وياكم هو ماشي glomerulonephritis مو glomerulopathy. لذلك أثناء المحاضرات الثلاثة القادمة راح تلقون بعض المواضيع ما أقول glomerulonephritis أقول glomerulopathy glomerulopathy فهنا glomerulopathy معناته راح تفهمون أنه there is no direct evidence of inflammation لذلك سموه glomerulopathy مو glomerulonephritis. So what are the causes of glomerulonephritis? عندنا different mechanism for glomerulonephritis to arise. واحدة من عندها the circulating immune complex معناته antibody أو antigen يلتقون in blood in the sera وراح يصير عندي antigen antibody complex هذا اللي هو يسموه immune complexes and then to come into the glomerulus and insertion into the basement membrane or the glomerulus and lead to glomerulonephritis. مثل ايش؟ مثل الكرايوغلوبولينيميا مثل السيرم سيكنس او مثل الاندوكارديتس. So another cause is endothelium. معناته the endothelium that forms the glomerulus. انتو الglomerulus تعرفوه هو يتكون من two compartments. الendothelium itself والbasement membrane بالنص والpodocytes من الجهة الأخرى من جهة الكيدني. فهاي three elements. So الendothelium, the vessels itself can be inflamed. نسميه vasculitis. Inflammation of the blood vessel. فهذا واحد من الميكانيزم أو الglomerular basement membrane itself يصير بي lesion for one reason or another ويسموه good pasture disease. هذا واحد من الأمثلة وراح نجي نفصل به شوية بالمحاضرة. أو عندنا الميزانجيال سيل. الميزانجيال سيل بالأصل هي شنو إذا تتذكرون القوي بالهيستولوجي الميزانجيال سيل هي شنو بالأصل؟ ماكروفيج مونوسايتس بس it is a specialized microphage. لما تيجي بالكيدني يصير ميزانجيال سيل اسمها. لما تروح بالبرين يصير مايكروغلايا. لما تروح بالليبر يسموها كابفار سيل. لما تروح بالسكين يسموها لانجرهان سيلز وهكذا. خوش؟ فهاي الفانكشن مالتها تتحول من ديفنس ميكانيزم او فايت بي سي. المونوسايتس معروف هو بالاكيوت ستيت يجي يطلع المونوسايتس يتحول من هذا الى شيء اخر. الميزانجيال سيل هو اللي يتحكم بالسيرفيس اريا اوف جلوميرولار فلتريشن. فالكونتراكتيليتي مال الميزانجيال سيل هي اللي توسع السيرفيس اريا او تقلص السيرفيس اريا اكوردنج تو ذا نيد اوف ذا بودي اند هيموستاسيس. فيسموه ميزانجيو كابيلاري جلوميرولونفرايتس او الاسم الثاني الى ميمبرينو بروليفيراتيف جلوميرولونفرايتس. البودوسايتس اللي هي تساهم في تكوين الجلوميريولار وول قلنا الاندوثيليوم من داخل بيزمنت مبرين بالنص ومنك البودوسايتس مثل ايش المثل الواضح عليه ميمبرينس نيفروباثي. ما قلنا الجلوميرولونفرايتس لان ماكو ايفيدنس مال انفلاميشن. سو هاو داز الجلوميرولونفرايتس بريزنت تو يو ان ذا كلينيكال ميديسين؟ ديفينيتلي ذا بيشنت ويل نوت بريزنت تو يو اند تيل يو ذات اي هاف جلوميرولونفرايتس or I have an inflammation of my glomerulus or مو هذا البرزنتيشن مال المريض unless he is already diagnosed
and there is a complication of a treatment or whatever, يقول لك دكتور أنا عندي تناظر كلوي وخلوني على علاج وهسع مشكلتي كذا. ما راح تدوخ أنت بالتشخيص، لكن أنت شلون الشخص الجلوميرولونفرايتس؟ المريض يجي يشكي لك قبل لا يعرف هو عنده جلوميرولونفرايتس، يجي على ثلاث أشكال، إما نيفريتك سيندرام أو and or rapidly progressive glomerulonephritis. النيفريتك سيندرام والرابيدلي بروجريسيف جلوميرولونفرايتس ات از ذا سيم. الفرق بين المصطلحين هو التايمينج. النيفريتك يكون اكيوت، يجي تقريبا دايز تو ويكس، بينما الرابيدلي بروجريسيف رغم انه كلمه رابيدلي تدل على السرعه لكن هو ابطا، يكون سب اكيوت اوفر ويكس اند مي تيك 2 اور 3 مانث ذا برزنتيشن ماله. اوكي، هذا الفرق بين الاثنين. اثنين نيفروتيك سيندروم، ثلاثة اسيمبتوماتيك ابنورماليتيز اوف يورينري سيدنس. حليتها يا زيدان؟ لا والله، نعوصتها علينا. يعني شنو نيفروتيك؟ يعني هو المريض هو ما راح يجي يقول انا عندي جلوميرولونفرايتس، راح يجي يقول انا عندي نيفروتيك؟ اكيد لا. او راح يجي يقول دكتور انا عندي نيفروتيك؟ هم لا. او عندي اسيمبتوماتيك ابنورمال، والله هاي ممكن تنفهم العبارة الثالثة. Asymptomatic abnormalities of urinary sedimens. المريض مسوي تحليل for one reason or another. أكو ناس نقناقية وهواسية يسوون تحاليل وفحوصات ويطلع عندهم بالإضرار هيماتوريا أو بروتينوريا، هو ما عنده شيء. أو هو جاي طالب يريد يتعين بالكلية وقالوا له روح سوي فحص طبي، سووا له جنرال يورين طلع عنده بروتينوريا أو هيماتوريا. أو هو موظف يريد يتوظف نفس الشيء، أو يريد يأمن على حياته فيجي يسوي تحليل يطلع عنده، هو ما يشكي من شيء، هو يسوي التحليل هيك شيء سكرين، جات عفوني شلون؟ فهذا البرزنتيشن الثالث، فيجي لو هيماتوريا لو بروتينيوريا، وراح نحكي عليه بالمحاضره الاخيره، يعني باللكتشر القادم ان شاء الله. لكن نفرتك شنو ونفروتك شنو؟ النفرتك هو مجموع من اسمه سندرم، سندرم يعني متلازمه، يعني ثلاث اربع خمس شغلات متلازمه، واحده لازمه اللخ وتسوي لنا هذا البرزنتيشن. المريض راح يكون عنده شنو؟ هيماتوريا. هاي الهيماتوريا بها مو كل هيماتوريا ترهم لها، نسميها هيماتوريا اوف جلوميرولار اوريجين. يعني شنو هيماتوريا؟ يعني من نشوفها بالمايكروسكوب بها صفات تختلف عن البقيه. شنو هاي الصفات؟ راح نجي عليها بعد شويه. ار بي سي كاست او ديسمورفيك ار بي سي، راح اشوفكم اياها السابعة شويه. خوش، هاي وحده. الثانيه المريض يصير عنده ايديما اند جنرالايزد فلويد ريتينشن. الثالثه المريض غالبا ودائما يصير عنده هايبرتنشن عدا بالجود باستشور اللي هو الرابيد بروجريسيف جلوميرولونفرايتس. الهايبرتنشن يقلب، مو دائما موجود، جائز موجود وجائز لا، لكن غالبا موجود. والنقطة الرابعة الأخيرة اكو اوليجيوريا اند رينال امبيرمنت، بلاديوريا سيرم كرياتينين شوية صاعدة. هاي من تنجمع كلها سوية، واحد عنده بافي ايز، ليج ايديما، بلاد بريشر هاي، اليورين سموكي ان كلر اور فرانك هيماتوريا، والمايكروسكوب يقول لي عنده ار بي سي كاسو ديسمورفيك ار بي سي زين، وعنده وياهن اوليجيوريا لو يورين اوتبوت، وغالبا المريض قلنا عنده شويه رينال امبيرمنت. هذا شنو؟ هذا نفرتك سندروم. البروتينيوريا اللي موجوده هنا ما مذكوره هنا تكون عاده اوف سب نفروتك سندروم، سب نفروتك رينج. النفروتك رينج هو 3 جرام وفوق بير 24 اور، اذا اقل من 3 جرام بير 24 اور هو نفرت. اتفقنا؟ عاده يكون اكو بروتينيوريا لكن الكمية مالته بال 24 ساعة أقل من 3 جرام. من نجمع الإضرار لمدة 24 ساعة يطلع أقل من 3 جرام، يسموه سب نيفروتيك رينج بروتينيوريا. اتفقنا؟ هسا صار واضح المريض شلون راح يجيني از انيفريتيك سيندروم؟ هاي الأشياء اللي عددتها. خوش؟ إذا نيفروتيك المين ستاي المين الهولو او البروتوتايب فيتشرز او نيفروتيك سيندروم
هو بروتينوريا of more than 3 gram بالبراكتس and 3.5 gram بالديفينيشن by definition. يقول overt بروتينوريا usually more than 3.5 gram per 24 hour. اليورين may be frothy. هذا المين ستيج. هذا المين إليمنتس اللي إذا ما موجود ما تقدر تقول نفروتك. يعني البقية هذني وأكو بعد ثلاثة أربعة غيرهم بالمحاضرة الثانية راح أقول لكم. إذا كلهم موجودات ماكو بروتينوريا 3 جرام أند مور ما تقدر تقول نفروتك. وإذا موجود 3 جرام بير أو مور ذان 3 جرام بير 24 أورز بروتينوريا وموجودة كل البقية تقول نفروتك. اتفقنا؟ بروتينوريا of nephrotic range يعني 3 جرام and more. هذا بالبراكتس. بالديفينيشن 3.5 جرام per 24 hours أو نقول 3.5 جرام per 1.73 متر سكوير سيرفيس اريا بالنسبة للأدلت. هذا شوي تعريف أعمق. شنو الأشياء اللي صاحب البروتينوريا؟ بسبب البروتينوريا loss of بروتينيورين ايش راح يصير عندي بالألبومين بالبلاد؟ هايبو البومينينيا اقل من 30 جرام بير لتر. والنتيجه لو انكوتيك بريشر راح يصير سكندري هايبر الدستيرونيزم راح يصير عندي ايديما اند جنرالايز فلويد ريتينشن. والاخرى انترا فاسكولار فوليوم مي بي ديبليتد والمريض يصير هايبوتنسيف او بالعكس يصير انكريز هايبر فوليوميا ويصير هايبرتنشن. يعني الهايبرتنشن مو مانديتوري مثل النفرتك. واضح؟ طيب الامور لحد الان طيبه بس على ارض الواقع there is no a strict line that separates نفرتك from nephrotic syndrome. على ارض الواقع ماكو خط فاصل ما بين النفرتك ونفرتك. مو نزار قباني يقول ليس هناك منطقه وسطى ما بين الجنه والنار. مو هيك يقول؟ لا هو موجود الأعراف مو له أنا متوهم بس هو هذا قناعته نزار يقول هنا ماكو شيء اسمه خط فاصل. أكو منطقة وسطى بالنص اللي هي الأعراف على أرض الواقع مو اللي هي شنو مثلا ديزيز مثل SLA systemic lupus erythematosus ممكن يجي على شكل نفرتك وممكن يجي على شكل نفرتك. ديزيز مثل IgA نفروباثي غالبا يجي نفرتك بس ممكن يجي نفروتك. ديزيز مثل المينيمال تشينج نفروباثي فوكال سيجمنتال ميمبرينس نفروباثي امايلويد دايبيتك نفروباثي غالبا هي نفروتك. ديزيز مثل الانتي جلوميرول بازمنت ميمبرين ديزيز اللي هو جود باث شورت والبوست ستريبتوكوكال جلوميرولونفرايتس سمول فيزل فاسكولايتس ممكن تجي نفرتك. او ديزيز مثل الميزانجو كابيلاري جلوميرولونفرايتس اللي هي نفسها الميمبرين وبروليفيراتيف بالتسميات خلوا ببالكم بالحكي راح احكي اذا اقول ميزانجو كابيلاري جلوميرولونفرايتس واذا اقول ميمبرين وبروليفيراتيف ذا سيم تعني ذا سيم. خوش هاي صايره بالنص ممكن تجي نفرتك وممكن تجي نفرتك. اذا هل هناك منطقه وسطى ما بين الجنه والنار؟ نعم موجوده. خوش على الاقل بنفرتك ونفرتك. طيب راح نجي على مصطلح الاكيوت نفرتك سندرام. خوش قلنا الاكيوت نفرتك سندرام ريبريزنت اكيوت انفلاميشن اوف جلوميرولاي. اكيوت انفلاميشن is the clinical correlate of acute glomerulinflammation. It is most dramatic form. The acute nephritic syndrome is characterized by sudden onset. قلنا days to weeks. ماشي. Of acute kidney injury and oliguria. اللي هو الoliguria هنا منطيها تعريف أقل من 400 مل per 24 hour. وممكن يكون التعريف الثاني اللي احنا اعتمدناه سابقا 300 مل per 24 hour. ماشي. والإكستراسيلولار فلويد فوليوم إكسبانشن يمثل لي شنو سبب سكندري هايبر ألدوستيرونيزم and إديما and هايبرتنشن developed because of impaired glomerular filtration and enhanced tubular reabsorption of salts and water. طيب
النتيجه شنو؟ النتيجه للانجري مال الجلوميرولاس راح البلاد يطلع منين؟ من الجلوميرولاس. وين يروح؟ للبومان كبسول. البومان كبسول ايش يجي وراها بالهيستولوجي؟ يجي التيوبيول. التيوبيول الدايمتر مالته يقارب الار بي سي. فتصور اجي اطلعكم من هالقاعه وهذا الباب اسوي نص الباب، يعني الطبون دوبك الاسمان شو يصير بيهم؟ يطوي نفسه حتى يعبر، مو الار بي سي راح تطب بالتيوبيول تتلخلخ تضرب هذا الحائط وهذا الحائط، فايش يطلع شكلها؟ ديسمورفيك. ديسمورفيك هذا ديسمورفيك ار بي سي، او احيانا ستيك تلزق، يجي واحد وراها يلطش، يجي واحد الغراء يلطش، يجي واحد البرشر يزيد فيطلعون كلهم قطعه واحده ار بي سي كاست. هي هذا المعنى. هسه راح اشوفكم يعني شنو. او يكون ليكوسايت واحيانا السبنفروتيك بروتين يوريا حكينا اللي هو اقل من 3 جرام بير 24 اور. راح اشوفكم هاي الصوره. هذا شوفوا الار بي سي شكلها ديسمورفيك، هذا على اليسار الار بي سي ديسمورفيك، وشوفوا هذا اللخ، شوفوا هذا على اليمين، هذا هو عباره عن ار بي سي كاست، ار بي سي وحده لا تشوفوا باللخ. هذا شيء يمثل لي الجزيره اللي صارت بسبب الار بي سي تتجمع، ماشي. هذا من اشوف ار بي سي كاست او اشوف ديسمورفيك ار بي سي، انا شفت هيماتوريا اوف جلوميرولار اوريجين. اذا ما صالعت عندي هاي الفيتشرز اكو احتمالات انه البلادي جاني اما من البلفس مال الكدني، او من اليوريتر، او من اليورينري بلادر، او من البروستيت، او من اليوريثرا، وات ايفر. ايش ما ادري هذا جاي من الجلوميرولاس. اذا كان ديسمورفيك ار بي سي او ار بي سي كاس يقول لي انا جاي من الجلوميرولاس، ماشي، لانه بس بالجلوميرولاس يمر بهالمناطق الضيقه، البقيه المناطق قمره وربيع لا يصير ديسمورفيك ولا يصير ار بي سي كاس. واضح؟ ليش انا جاي اركز على ار بي سي كاس والديسمورفيك؟ لانه اذا طلعت هذني بالجنرال يورين اكزامينيشن بالمايكروسكوبيك اكزامينيشن مال بيشنت وذ هيماتوريا، ذاتس مين ذيس بلاد كومينج فروم جلوميرولاس. فشنو الاوريجين؟ يعني جلوميرولونفرايتس. اوكي؟ طيب نعم. لا هذا هيا الانكاست على اليسرى. هيا الانكاست هذا راح تلقوه موجود متفرق، يصير بال انترستيشال نفرايتس، ويصير بالجلوميرولونفرايتس، ويصير يعني anywhere، حتى بالاكيوت تيوبولار نكروسيس يصير. هذا ما مهم بالنسبه للجلوميرولونفرايتس، المهم الار بي سي كاست على اليمين. هذا العلي يسموه هايرين كاست، يعني موضوع اخر. طيب الرابيد بروجريسيف جلوميرولونفرايتس ذا سيم سيناريو، يجي ذا سيم سيناريو لكن ابطا سب اكيوت، فلذلك ياخذ ويكس تو مانس، ياخذ التايمينج ماله ويكس تو مانس. رغم كلمه رابيدلي لا تنغرون بها، فهي سب اكيوت مو اكيوت. منو المثل الاساسي مال الاكيوت نفرتك؟ البوست تريبتوكوكال. منو المثل الاساسي مال شو اسمه؟ عفوا الجود باس شورت سندروم. طيب بالباثولوجي انا شو اشوف؟ اكيوت بروليفيراتيف جلوميرولونفرايتس تعني نفرتك. بالهيستولوجي من تشوفون اكيوت بروليفيراتيف جلوميرولونفرايتس هي تعادل النفرتك سندروم، اكيوت نفرتك سندروم. بينما الكريسنت فورميشن او الكريسنت جلوميرولونفرايتس يعادل الرابيد بروجريسيف جلوميرولونفرايتس. مصطلحات هيستوباثولوجي تعادل مصطلحات كلينيكال. واضح؟ خلصنا هاي السالفه، خلينا ننتقل على الوراه. بروجريسيف رابيدلي بروجريسيف هذا سب اكيوت مو اكيوت، رغم انه الرابيد لكلمه تعني سريع، انا جاء اقول هي تعني اقل من النفرتك، ابطا من النفرتك. هاي الكوزز مال النفروتيك او النفرتك سندروم انت رابيدلي بروجريسيف الدوخ، مو والله الدوخ، خلينا نعيدها بالله. 1 2 3 4 5 6 7 او هذني 5 6
صارت 13 وهذني 4 صارت 15 16 وهذني 9 صارت 20 23 عويلة دورك مو بالله. بس اذا شوفوهن حسب هنا الموجودة مقسمات على اليسار كلش على يساركم انتو ماشي على يساركم انتو اكو انتيجلوميرولار بيزمنت ممبرين. اذا كان عندي انتيبودي لهذا الانتيجلوميرولار بيزمنت ممبرين فهي عندي لو انتيجلوميرولار بيزمنت ممبرين ديزيز لو جود باس شور هاي خلصنا. او بوسي اميون جلوميرولونفرايتس اللي هو يطلع لي انكا بوزيتيف يعني هذا انتي نيوكلير سايتوبلازميك انتيبودي يطلع بوزيتيف فهذني فاسكولايتس الواغنرز والمايكروسكوبيك بولنجايتس والرينا والشورتستراوس وهذني. او يطلع لي لو كومبلمنتيميا كومبلمنت 3 وكومبلمنت 4 يطلع له هذني هم 5-6 اسباب وهاي انا مخلي لها فشي خاص بالمحاضره هسه راح اعطيكم اياها. او اذا لا ما طلع يطلع نورمال فادور على الاي جي اي نفروباثي وهذا غالبا بالبايوبسي راح اكشفها ورا ما اسوي فلوريسنت. احنا هاي التفاصيل كلها راح احكيها بالتفاصيل بس هنا انا رسمتها كلها قدامكم كخريطه حتى لا تتيهون فقط. او مثلا كل شيء ماكو من هذن يطلع هذن الميميكرز الاشياء اللي تشبه النفرتك سندروم مثل ايش؟ فشي شائع كلش وشوفوه هوايه بالمستشفى بتتخرجون ان شاء الله بخير وسلامه اللي هو احنا نسميه بري اكلامسيا او اكلامسيا اللي هو تسمم الحمل الضغط اللي يصير عند الحوامل هم يورمون وهم يصير عندهم إديما وهم يصير عندهم بروتين يوريا وهم شويه الرينا فانكشن امبير تماما مثل الاكيوت نفرتك بس هي مو نفرتك تشبه ميميكرز يسموها خوش. طيب راح نحكي هسه على بعض المواضيع مو كل المواضيع اللي هو الاكيوت بير بوست انفكشوس جلوميرولونفرايتس. على وقتنا احنا على وقتنا كان يسموه بوست ستريبتوكوكال جلوميرولونفرايتس بس شافوا انه مو بس الستريبتوكوكال تسببه ممكن الاذر سترين اوف بكتيريا ممكن تسبب لي ايش تسبب لي الجلوميرولونفرايتس افتر انفكشن فسموه بوست انفكشوس لكن هو the most common one هو الستريبتوكوكال. خوش هذا الستريبتوكوكال يصير الانفكشن خلونا نقول تونسيلايتس او ايفن سكين ديزيز وبعد فترة 10 ايام الى تقريبا اسبوعين او حتى 3 اسابيع يصير عندي الجلوميرولونفرايتس. فالفترة ما بين الانفكشن وما بين الديفلوبمنت اوف الجلوميرولونفرايتس مو قصيرة يعني 10 ايام وفوق معناها مو الستريبتوكوكال هي اللي جت تضرب لي الجلوميرولاس معناته الاميونيتي مال الجسم اللي جت تصير ضد الستريبتوكوكال هي جت تضرب لي الجلوميرولاس. جات فهمون علي؟ واضح؟ بالتونسيلايتس يصير تقريبا بعد 10 ايام بالسكين ديزيز تقريبا يصير بعد 3 اسابيع الجلوميرولونفرايتس ولذلك هو هذا الليتنسي از يوجوالي اباوت 10 دايز افتر A throat infection or longer after a skin infection suggesting an immune mechanism rather than direct infection. طيب ايش راح يجي المريض شلون راح يجي؟ راح يجي على شكل acute nephritic or varic severity. شنو الالمنت عفوا الالمنت مال الاكيوت نفرتك موجوده قدامكم اختصرت لكم اياها هاي صوديوم ريتينشن اللي هو الايديما وال والبافي ايز والليج ايديما والهاي الامور الاخرى هايبرتنشن الايديما ار بارتيكولار بروناونس ذير از اولسو ايش ريدكشن اوف جي اف ار بمعنى شنو ريدكشن اوف جي اف ار اوليجوريا اللي حكيناها قبل شويه بروتينوريا قلنا هذا البروتينوريا شنو الصفات مالتها سب نيفروتيك من نسوي 24 اور كولكشن لليوريا راح يطلع اقل من 3 جرام او هيماتوريا شنو الكاركترستيك مال هيماتوريا ديسمورفيك عربيس عافية السبعة شنو ريديوس يورين فوليوم والأوليجوريا كاركترستيكلي ذيس جيفز ذا يورين ريد اور سموك ابيرنس ولا اكو شيء اخر يطلع عندنا بالبوست ستريبتوكوكال نعم السي 3 سي 4 يطلع قليل هايبو كومبلمنتيميا ليش؟ لانه هذا الكومبلمنت انتم تعرفون الكومبلمنت ايش كم كومبلمنت عندكم؟ سي 1 سي 2 سي 3 سي 4 سي 5 سي 6 سي 7 سي 8 الى حد ال 11 و 12 و 13 و 14 في الميونولوجي ما تتذكروا ما الثاني؟
الى حد ال 13 او الاربع 13 اتصور 13 نعم. السي 3 سي 4 هذني مهمات، السي 3 بالذات كلش مهم، ولذلك مرات يسموه نفرتك فاكتور بالجلوميرولس رايتس، اكثر شيء واحد يشتغل بها السي 3 يسموه نفرتك فاكتور. خوش، فهذا راح يكون لو. وايضا عندي ايفيدنس مال انفكشن مال ستريبتوكوكال اللي هو الاي اس او تايتر انتي ستريبتوكوكال سيرم او اللي هو هذا او اي اس او، هذا اللي يسموه انتي ستريبتو لايسين او اللي هو هذا القاه بالسيرم صاعد بالادلت اكثر من 200 يعتبر صاعد انترناشونال يونت، وبالاطفال يكون اكثر من 300 يلا نقول اليفيتد، يفرق بين الاطفال وبين الادلت. ماشي، هاي الرينال فانكشن عاده تبدي تتحسن وراء 10 الى 14 يوم، فالفتره ما بين اليوم الاول مع الجلوميرولونفرايتس والرينال امبيرمنت الى حد 10 ايام الى اسبوعين غالبا ايش يحتاج لها؟ يحتاج نغسل بها. في كثير من الاحيان ما نحتاج نغسل، يحتاج نسوي سبورتيف ثيرابي، نسيطر على البلاد بريشر، نسوي فلويد ريستريكشن حتى لا يصير هايبرفوليميا، ننطي دايوريتكس حتى نخفف الإديمة، ونتابع المريض وراء 10 ايام الى اسبوعين. مهما كان بالهيستوباثولوجي هذا اللي احنا بالرينال بايوس، مهما كان الانفلاميشن كلش قوي، سبحان الله بعد 10 ايام الى 14 يوم الامور تنحل والامور تصير كل زينه ويبدا المريض يتحسن. مرضى قليلين جدا اللي هم يستمر عندهم الانفلاميشن ويحتاجون غسل ويتحسنون بعدين، الغالبيه يتحسنون. تمام، طيب من هم الديزيزز اللي يسووا لي سي 3 سي 4 لو؟ هاي ليش مهمه؟ احنا قبل شويه عدينا تقريبا من 20 25 سبب للاكيوت نفرتك سيندروم والرابيد بروجريسيف، صح لو لا؟ انا اريد اوصل الدايجنوزز، اريد شيء يوصلني بسرعه، فادز سي 3 سي 4. اذا طلع عندي سي 3 سي 4 واحد منهم او اثنيناتهم لو، فاني حصرت الديفرنشال دايجنوزز من 25 سويتهم خمسه اللي هم منو؟ بوست انفكشوس جلوميرولونفرايتس، سب اكيوت بكتيريال انفكشوس انفكشن اللي هو خاصه الاندوكاردايسيس او اس ال اي او كرايجلوبولينيميا او ميزانجيو كابيلاري جلوميرولونفرايتس تايب 2. من اقول ميزانجيو كابيلاري معناته شنو؟ الاسم الثاني له ميمبرينو بروليفيراتيف جلوميرولونفرايتس تايب 2. اتفقنا؟ هسه عرفتوا انا ليش جاء اليح؟ لان انا جاني مريض اكيوت نفرتك سندروم، وانا اعرف نفرتك سندروم ممكن يكون 25 سبب، و 25 سبب ترى مو شويه، وكل واحد شكل. فش اسوي؟ اسوي سي 3 سي 4 تحليل بسيط وموجود بالمستشفى ودزه. اذا طلع له ال 25 صارت 5، اسوي اي اس او تايتر اذا طلع عالي هذا بوست ستريبتوكوكال، اسوي انتي نيوكلير انتي بادي انتي دبل ستراند اذا طلع عالي هذا اسوي. ماشي، اسوي بلاد كالتشر اذا طلع بوزيتيف معناته اندوكاردايتس، او اسوي ايكو او شخص الاندوكاردايتس، اسوي هذا الميزانجيو كابيلاري هذا وحده دوله، اسوي كرايجلوبيولينيميا مثلا هيباتايتس سي او كذا، او اسوي فحص سيرولوجيكال تيست خاص بالكرايجلوبيولينيميا راح يطلع لي التشخيص. فاذا انا لحيت وجبت هذا الديفرنشال دايجنوزيس لغايه في نفسي عقوبه قضاه. طيب هذا الموضوع الثاني اللي هو السيستميك لوبس اريثيماتوسس، وهذا موضوع ترقاعي طويل عريض، تاخذوه اكثر كموضوع منفصل وبالتفصيل بالسنه الخامسه في موضوع الفاسكولايتس. لا والله مو موضوع وحده بالروماتولوجي تاخذوه ان شاء الله السنه الجايه. لكن هذا الديزيز هو من اسمه سيستميك، كان افكت اني سيستم ان ذا بودي، واحده من عندهن هو الكدني. شلون يجي من يضرب للكدني؟ ممكن يجي بأي صورة، قلنا بالبداية بالصورة اللي رسمناها اس ال اي صاير لي فوق وجواه خط احمر، ممكن يجي نفروتك وممكن يجي نفروتك. هنا يقول تقريبا 40 الى 80% من المريض اللي عندهم اس ال اي اكو ايفيدنس مال كدني افكشن، بس هذا يختلف من شخص لاخر. يسووها 5 6 ستيجز، قبل يسموها 5 لسه سووها 6 ستيج، بس هي مو فرق هوايه. الستيج الاول
تطلع ال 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 الجلوميرولس بال بال بالبايوبسي تطلع نورمال. اثنين ميزانجال سيل افكشن. ثلاثة يطلع اكيوت نفرتك سندروم. أربعة يطلع ممبرينوس. خمسة يطلع ما أدري شنو. ستة يطلع هذا الاند ستيج رينال ديزيز. الستيجز ما له علاقة بالسيفيريتي. الستيجز ما له علاقة بالسيفيريتي، بس البايوبسي مهمة حتى أعرف، حتى إذا طلع عندي النفرتك أكيوت نفرتك لازم أتحرك بسرعة. لازم أتحرك بسرعة وأنطي علاج، ما أنطي لكل شخص. أنطي a very high dose of steroid راح نجي عليها. وأنطي cytotoxic drugs as an immune modulating agent هم راح نجي عليها. خوش حكي؟ طيب. عندنا هنا لاند ماركرز للمرضى اللي هو الأنتي نيوكلير أنتي بودي. خوش؟ أنتي نيوكلير أنتي بودي هو مو سبيسيفيك للأسوية، يعني يصعد عند مريض ما عنده أسوية، بس هو سنسيتيف، يعني يكاد لا يكون مريض عنده اس ال اي ويطلع على اي ان اي نيجاتيف. ما الاغلبيه يطلع عندهم. لذلك انا من اسوي الاي ان اي، انا جاي اشوف هذا المريض عنده اس ال اي، اسوي الاي ان اي، اذا طلع بوزيتيف احتاج اثبات ثاني، اذا طلع نيجاتيف تقريبا اقدر اشيل من بالي مساله الاس ال اي في كثير من الاحوال، في كثير من الاحوال مو دائمه. خلوا بالكم شنو السبيسيفيك انتي دبل ستراند انتي بودي. الانتي دبل ستراند مو بس سبيسيفيك، ريليتد تو ذا اكتيفيتي اوف جلوميرولونفرايتس. جلوميرولونفرايتس هو اوتو اميون ديزيز، يصير بي ريميشن يعني يهدأ، وريلابس يزداد كانفلاميشن. ريلابس يعني تسوء الحاله، من تسوء الحاله معناته يزيد الانفلاميشن. ماشي، ريميشن اند ريلابس. During relapse الدبل ستراند يزيد، وديورينج ريميشن الدبل ستراند يقل. لذلك انا يعني ممكن استخدمه كماركر مال اكتيفيتي مال الجلوميرولونفرايتس بالاس ال اي. ماشي، شنو العلاج مال الاكيوت نفرتك بالاس ال اي؟ شنو العلاج يا شباب؟ المين ستي هو اميون سبريشن باي كورتيكوستيرويد. ايش قد انطي؟ أنطي a very high dose of steroid. أنطي 1000 milligram أو 1 gram of prednisolone. أنطي infusion. طبعاً هذا ممكن يسبب لي diabetes، ممكن يسبب لي hypertension. أبو النفرولوجي ما له علاقة. ينطي. أنت حير بي. صار diabetes عالجه. صار عنده hypertension سوي control. لأنه إذا ما انطى the patient will lose his kidney، راح يتحول الى ايش؟ الى رينال فيلر. فينطيه ما له علاقه، صار دايبيتك عالجه، صار هايبرتنسيف عالجه. بس انا انطي ننطي يسموه بلس ثيرابي. اكو الفياله مال مثل بريزيلون 500 ب 500 فيالتين، نحلها نخليها ببطل مغذي، ننطيها اوفر 4 اورز اور 6 اورز واندر سوبر فيجن، وشيك بلد بريشر، وشيك دايبيتس، وكل شيء يصير أنا أتعامل به. Over three days. One after one days. ثلاثة أيام. بعد الثلاثة أيام أنطي 1 ملغرام بريزيلون، أورال بريزيلون بير كيجي. وزنه 60 أنطي 60 ملغرام. وزنه 80 أنطي 80 ملغرام. وأبقى أسبوع على أسبوع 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 أسبوع. بس ما أقدر أنطي فترة طويلة ستيرويد، وإلا سايد افكتس كلها تطلع. فش أسوي؟ نسميه ستيرويد سبيرنج ايجنت، اللي هو منه اللي هو الازاثوبريم والسايكلوفوسفامايد، وهاي الدوزز مالتها الموجوده. ماشي، سايكلوفوسفامايد ممكن اعطي اورال، يسموه الاندوكسان حب. ماشي، 2 تو 3 ملي جرام بير كي جي، او اعطي بالس ثيرابي كل اسبوع، اعطي فياله. هذا سايتوتوكسيك ترى السايكلوفوسفامايد، وكان افكت كارديك فانكشن، كان افكت كارديك مصر، ولذلك اسوي ايكو للمريض وتابعه واني انطيه. واحده من المفارقات السايكلوفوسفامايد، رغم انه الخطوره مالتها، كانت اكو مريضه عندها اس ال اي نفرايتس وهي بريجننت. شوف هذا الاس ال اي مرض حقير، كل امراض الاوتو اميون اغلبها من يصير المرض بريجننت تخف. المرض من يصير بريجننت الاوتو اميون يخف ديزيز. ليش؟ لأنه البريجننسي از ان اوتو اميون بروسيس. نص الطفل اللي بطن المرأة هو شنو؟
مو إلها، الجينيتك مالته مال أبوه مو مالتها، فيعتبر الطفل نفسه فورين بودي. فالله سبحانه وتعالى المرأة هاي مخلي لها قابلية ديورنج بريجنسي يصيرها اميون سبريشن، لذلك أغلب الأوتو اميون تصير زينة ما عدا منه هذا الطرقاع، ما عدا هذا الطرقاع ما له علاقة بالموضوع. ولا كأنه يعني كان عندي مريضة روماتويد أرثرايتس خلفت 10 ويابا من شجارة شالها، قالت هي أنا أحبل مفاصل تصير زينة، فهاي قاعدة بس منا منها والله جينا أحسن من العلاجات وأحسن من الصدق والله مو شقة. الـ SLE do not respect this natural mechanism، هذا الـ SLE الحقيقة. ويمكن البهجة أيضا وياها يمكن أنا am not sure يعني إيه. المفارقة اللي أريد أذكرها، مرة كانت pregnant وصارت acute nephritic واليوريا وصلت 4 والكرياتينين وصل تقريبا، عفوا اليوريا وصلت 150 والكرياتينين وصل 4 ويا SLE nephritis، وجينا نستخدم سايكلوفوسفامايد والمريضة بالشهر السابع pregnant، فبدينا نتناقش ويا المريضة، بابا إذا أنت استمر الحمل مالتك راح تموتين أنت والطفل، إذا راح نعطيش علاج الطفل مالك ممكن يصير بيه تشوه، فشو تقولين ننزل الطفل؟ قالت عفو وأني أتحمل أشلون ما كان. أعطيناها تقريبا 6 بالسز كل أسبوع، هذا الحكاية مو سيف الكاظمي وأنا أعطيتها، أنا كنت ذاك الوقت طالب، أعطوها والطفل ما صار بيه شيء سبحان الله، ما أدري صار بيه شيء وإحنا ما نعرف والله ما أدري. ماشي، راح نجي على موضوع الـ IgA نفروباثي. الموضوع الـ IgA نفروباثي هو مو موضوع واحد، هو عدة مواضيع تدخل تحت هذا المسمى. مثل إيش؟ مثل إيش أنا صراحة أقول لكم مثل إيش؟ هذا مثلاً الهينوكشولاين باربارا، هو مرض يصير خاصة عند الأطفال، إذا تشوفون جوا العمر يصير خاصة عند الأطفال، البيك مالته تقريباً 10 years. هذا يصير جلوميرولونيفرايتس ومو كلش سيفير، ويا شنو فاسكولايتس يضرب لي يصير راش عنده اوفر ذا بوتوكس اند ذا بوستيريال ثاي، هذا هينوكشن لاين باربارا. البريزنتيشن الثاني مايكروسكوبيك هيماتوريا، تبدي تقريبا من 5 سنوات وصولا للأربعين سنه. هذا المايكروسكوبيك هيماتوريا المريض كل ما يصير عنده فايرال انفكشن او ابر ريسبيراتوري تراكت انفكشن مباشره، مو بعد 10 ايام مثل بوستريبتوكوكال، مباشرة يصير هيماتوريا، وهيماتوريا المريض يشوفه يقول أنا كنت بول دم ما صار عندي نشلة صار عندي بول دم، هذا ممكن يصير بروغرسيف وممكن يضل على هالحالة. البريزنتيشن الثالث الأسيمتوماتيك يورين أبنورماليتيز، هذا اللي هو احنا نسميه ضمن البيرجر بس مجرد مايكروسكوبيك هيماتوريا وبعدين يصير اندستيج رينال ديزيز، أو يجي نفروتيك سندروم هذا الأخ الوردي العفو، أو يجي كرونيك رينال امبيرمنت، يبدي مايكروسكوبيك هيماتوريا والمريض كل شيء ما بيه أسيمتوماتيك، بس بالمتابعة مع الوقت المريض يصير كرونيك كيدني ديزيز، تبدي اليوريا والكرياتين شوية شوية تصعد، فهو وايد سكوب اوف ديزيزز يعني مو ديزيز واحد. هنا الحكي على التفاصيل، وهذا الـ characteristics مالته in association with minor respiratory infection، وهاي التفاصيل انتو ايضا تابعوا لي اياها وقروها، يعني بيها التفاصيل اللي يريد شو اسمه بالرينال بايوبسي. شو اشوف؟ اشوف مزنجل IgA deposition، اسوي فلوريسنت واشوفه يعني بصورة معينة، موجودة الصورة ما موجودة بهاي المحاضرة انا حذفت حتى لا تدخون بيها، هيك صورة مال مثل لو جلوميريولاس بس هيك حبيبات يصير نقاط. طيب هسه عندنا نفريتك سندروم اند رابيد بروجريسيف جلوميريولونيفرايتس اللي هو يمثل لي منه اللي هو السب اكيوت مو الاكيوت، هذا هو نفس الاليمنتس مال النفريتك بس شنو ابطا التاي، هذاك دايز تو ويكس هذا ويكس تو مانث. وشلون يكون؟ يكون عادة الفيتشرز الأخرى بهيماتوريا
بس الهايبرتنشن مرات إيه ومرات لا. الإيديما موجودة بس مو كلش واضحة مثل هناك يعني على الحافة. فهذا الانتيجلوميرولار بيزمنت ميمبرين ديزيز هو أوتوميون ديزيز. السبب أكو أوتو أنتيبوديز وين الصير على تايب 4 كولاجين اللي هو هذا وين موجود التايب 4 كولاجين موجود بالبيزمنت ميمبرين مال الجلوميرولاس ماشي ويصير الهيستوباثولوجيكال يصير كريسنت جلوميرولونفرايتس مو أكيوت بروليفيريتد كريسنت جلوميرولونفرايتس. هذا الأكيوت نفريتيك سندرام يكون رير هنا بالجورباتشو أو بالانتيجلوميرولار بيزمنت ميمبرين ديزيز. تقريبا 50 إلى 70% من المرضى يجون وياها شنو لانج هيموريج. فإذا عنده لانج هيموريج أو عنده رينال ديزيز سميناه شنو جود باس شور. إذا ما عنده لانج هيموريج بس رينال ديزيز سميناه انتيجلوميرولار بيزمنت ميمبرين ديزيز. واضح؟ إذا بس رينال شي يسموه انتي جي بي اس ماشي انتي جي بي ام انتي جي بي ام نفرايتس او اذا ويا هيموريج سميناه جود باسشور. اتفقنا؟ طيب الجود باسشور يجي بتو بيكس. البيك الاولى تقريبا من الخمس سنوات الى الاربعين سنة. هذا اكثر شيء بريدلكشن للميل وكأنه الاستروجين مال الفيميل بي سامو بروتكشن against this disease. البيك الثاني اللي يصير بعد الستين سنة هذول الميل والفيميل نفس الشيء ينصابون. بينما بالبيك الأول من كل سبعة ستة ميل واحدة فيميل. من كل سبعة ينصابون ستة ميل واحدة فيميل. ماشي؟ طيب الفيشرز مالته يجي هيماتوريا يجي نفرتك يوريناري سيدمس. شنو النفرتك يوريناري سيدمس قلناها؟ شنو؟ RBC cast, dysmorphic RBC, leukocyte, والبروتينوريا subnephrotic يسموه subnephrotic range. subnephrotic proteinuria and rapidly progressive renal failure over weeks. ماشي with or without pulmonary hemorrhage. pulmonary hemorrhage راح يفرق التسمية. good bad sure أو مو good bad sure. anti-glomerular basement membrane disease. ماشي. إذا أكو pulmonary hemorrhage usually predate nephritis. الهيموبتيسز يسبق الانفلاميشن مال الكدني. ماشي. وشلون يطلع بالتشيس اكس راي؟ يطلع فلافي بالمونري انفلتريت اون تشيس اكس راي. اقوياء مايل دسنيا اون اكزيرشن وممكن يكون لايف ثريتنينج هيموريج ويصير المريض عنده دسنيك ويموت. بس هذا انيوجوال. الهايبرتنشن انيوجوال مو قلنا لكم الهايبرتنشن طلع انيوجوال مو دائما. الدايجنوزيس يعتمد على السيرولوجي. انديز انتي جلوميرولار بيزمنت ميمبرين انتيبودي اذا طلعت بوزيتيف هذا اللي هو عالي يعني تقريبا يطلع 90 الى 95% من المرضى. اذا طلع بوزيتيف هذا جود باسشور خلاص دقنزنا. نبدا علاج من وقت بي تمام. لان كل ما نتاخر شنو كل ما البروجنوزيس يكون وورس. هسا راح نحكي على هالتفصيل. اذا سوينا بايوبسي المريض ايش راح يطلع عنده؟ راح يطلع عنده كريسنت فورميشن تقريبا 50% من الجلوميريولا مضروبه والباقي تطلع نورمال يسموه كريسنت هلال. نص الجلوميريولا مضروب والنص الاخ نورمال مو مثل البروليفيراتيف كل الجلوميريولا مضروبه. واضح؟ واذا نسوي شو اسمه نسوي فلوريسنت يطلع الرايبون لايك. رايبون لايك مثل الشريط. اذا تشوفون هذا الجلوميرولاس مثل الشريط مطول او شنو التشبيه الاخر لهذه الصوره؟ يلا يا البنات انتم احسن من الولد. هذا شيء يشبه لهانة وقصيها بالنص مو لهانة من تنقص بالنص مو هالشكل مو هالشكل. هي لهانة هي ترى عباره عن اشرطه مو اوراق. فهذا يشبه له هذا يسموه رايبون لايك فيتشرز. طيب هاي انا اتذكر ترى قبل كانوا يجيبوننا اياها بالامتحان صف ثالث كليه كانوا يجيبوننا سلايد وتعال قرر او يجيبوننا سلايد وتعال شنو الدايجنوزز اوف ذس بيكتشر. اي مو شقه والله. المهم التريتمنت شود ستارتد
as early as possible. إذا إحنا بدينا علاج سابقاً قبل لا يعرفون شنو التريتمنت، سابقاً قبل لا يعرفون التريتمنت مال الجود باس شور كان تقريباً 80-90% من المرضى أو بالجود باس شور dying or die within one year. بالفيرست يير من كل 10 عندهم جود باس شور 9 منهم يموتون بالسنة الأولى. لكن من اكتشفوا الانتيبادي واكتشفوا البلازما فوريسز والنادستيرويد اللي يبدون طولها والستيرويد سبيرينج البروغنوز صار من كل 10 يصيرون جود باس شور او انتي جلوميرولار بيزمنت ممبرين ديزيز ماشي يتعالجون. اذا لقفناهم قبل لا يكون الكرياتينين 5 وجوه قبل لا يصير 5 وفوق ماشي من كل 10 9 يطيبون يطيبون واحد بس يعني البروغنوزز انقلب. فلذلك ايش قد نبني من وقت ايش قد يكون افضل. اتفقنا العلاجات شنو قلنا؟ هاي دوز كورتيكوستيرويد نعطي 1 ملغ بير كي جي بير 24 اور. هذا بالنسبه للستيرويد. نسوي بلازما فوريسيس عاده اول اسبوع او اسبوعين يوميا بلازما فوريسيس او بين يوم ويوم الى ان الانتيجلوميرولار بيزمنت ممبرين انتيبادي يصير صفر ماشي. وبعدين نبدي ستيرويد اللي هو الازاثوبريم او السايكلوفوسفامايد نطيب هاي الجرعة حتى نحافظ عليه ونخلص من يعني هذا الكيس. هاي المحاضرة خلصت. اذا اكو سؤال اتفضلوا ما عندي مشكلة. يعني راح ابدي بالمحاضرة الثانية. نعم شنو بدك؟ هذا الصورة مال الأشعة تصير نن هوموجينس اوباسيتي. نن هوموجينس اوباسيتي شلون هني؟ لا للأسف ماكو صورة بس تطلعيها بالماكريود موجودة مال جود باس شور. طيب شنو؟ ما جا اسمع رجاء. اللي يريد يلغي خليه يطلع برا، باب مفتوح. يعني اعطيناكم حرية مو هالشكل. عفوا تفضلي. طبعا على الستيرويد يتوقف بس عادة نحتاج نعطيه فترات طويلة يعني نتابعه فت سنة سنتين ثلاثة على السايكلوفوسفامايد او على الازاثوبرين. نعم طيب راح نحكي على النفروتيك سيندروم. الأسئلة مو من المحاضرة، من أي مكان يعجبني أجيب أسئلة، وغالبا اللي راح يكون حاضر راح يقدر يجاوب، واللي يطلع ويروح يقرأها بالبيت خلي يقرأها بالبيت ما عندي مشكلة، بس إذا هو سبع يجاوب والله على أشيل على رأسي خليه يدرس هنا. الأوبجكتيفز هنا identify the concept of nephrotic syndrome. Recognize pathophysiology features, consequences, sequences and general management of nephrotic syndrome. Where it discuss the major topics of nephrotic syndrome. راح نحكي على النفروتيك سيندروم. What is the nephrotic syndrome? قبل شوية حكينا قلنا المين element of the nephrotic syndrome هو النفروتيك رينج اوف بروتينوريا. يعني بكلام اخر اكثر بالبراكتس اكثر من 3 جرام بير 24 اور بروتين انيوريا. طبعا يعني لازم اجمع اليورين فور 24 اور. اجي على المريض اقول له الساعه 8 الصبح اقول له روح اتدرج بالمرافق يرجع اقول له من هسه الحد باكر كل ما تتدرج تدرج لي بهذا الكونتينر.
اجي ثاني يوم الساعة 8 الصبح، انا قبل يوم خليته يتدرر بالمرافق 8 الصبح. ثاني يوم بال 8 الصبح اقول له تدرر بالكونتينر. اخذ الكونتينر ادزه وين؟ للمختبر. اقول له شوف لي ايش قد بيه بروتين. اذا طلع بروتين 3 جرام اند مور هذا بالبراكتس نفروتيك سندروم. اتفقنا؟ هنا اكو التعريف يقول 3.5 جرام بير 24 1.73 متر سكوير بير، بس يقول ان براكتس 3 الى 3.5 يعني اكثر من 3 هو داخل وين؟ داخل ضمن التعريف النفروتي. البقيه اللي هي تصير كلها بسبب البروتينوريا اللي هي الهايبر البومينيميا، الايديما، الهايبر ليبيديميا، الليبيديوريا، الهايبر كوجوبوليتي، هذني كلها تصير از ا كومبليكيشن اوف بروتينوريا، وهي تعتبر من الاليمنتس مال النفروتيك سيندروم. طيب بالاطفال تقريبا 80 الى 90% من الاطفال اللي يصيرون نفروتيك السبب مينيمال تشينج، فالشغله هينه يعني. يجي واحد شيكناه شخصناه نفروتيك سيندروم، اعطيناه ستيرويد 1 ملي جرام بير كي جي، نعطيه فور 2 to 3 weeks، اذا صار ريسبونس هذا مينيمال تشينج، انتهى الموضوع. اذا ما صار ريسبونس ورا اسبوعين الى ثلاثه لازم نسوي بايوبسي حتى نعرف شنو السبب. بالادلت لا، بالادلت انا عندي 6 اسباب تمثل لي 90% من النفروتيك سندروم. 6 اسباب تمثل لي 90% من النفروتيك سندروم اللي هي شنو؟ المينيمال تشينج ديزيز تقريبا 20%، الفوكال انسيت مانتال جلوميروسكلوروسيس 30 الى 35%، نفس الرقم متقارب مول ميمبرين بروليفيت ميمبرينس جلوميرولوباثي نفس الرقم 30 الى 35، وهي الارقام متقاربه ليش؟ لانه الفوكال ان سيجمنتال عد السود يكون اكثر من الميمبرينس، بينما البير الميمبرينس اكثر من الفوكال ان سيجمنتال. الامريكان من سووا احصائيه لقوا انه الفوكال سيجمنتال هو الموست كومن. الامريكان يعني عندهم سود هواية، عندهم نيجروز هواية، بينما over all the world من نحسب العالم كله لا، البيض هم الأكثر، فيطلع الميمبرينس هو الأكثر، ولذلك بالكتب بالمصادر تختلف، بس هم top of the list أكثر الانسيدنس هو بين الفوكال سيجمنتال and membranous. الميمبرينو بروليفيرتيف جلوميرولونيفريتس with type 2، لا type 2 يجينا إيش؟ نفرتك type 1، اذا هذا تايب 1 خوش. والسبب الخامس دايابيتيك نفروباثي، والسبب السادس الامايلودوسيس. الامايلودوسيس او احنا نسميه الديبوزيشن نفروباثي، ديبوزيشن يعني ديزيز يصير ببروتين ويصير ديبوزيشن وين؟ بالجلوميرولاس. امايلودوسيس واحد من عندهن، وعندنا المالتيبل مايلوما ايضا مرض هذا بالهيماتولوجي ان شاء الله تاخذوه السنه القادمه. طيب الرينال بايوبسي هنا بالادلت، لانه انا عندي 6 اسباب ومختلفه والانسيدنس مالتها متقاربه، احتاج اميز بيناتهم. يعني المينيمال تشينج البروجنوزز ماله مو مثل الفوكال ان سيجمنتال، والتريتمنت مال الفوكال ان سيجمنتال يختلف عن التريتمنت مال الميمبرينس، والعلاج مال الميمبرينس غير شكل عن الدايابيتيك نفروباثي، فكل واحد شكل. فلذلك احتاج شنو؟ بايوبسي. بايوبسي حتى اعرف شنو التريتمنت، وحتى اعرف شنو البروجنوزز. المريض ينتظر مني دكتور هاي خطره لو مو خطره، راح اظل طول عمري هالشكل، لو راح احتاج علاج طول عمري، لو راح اصير زين واروح. هاي حتى اقدر اجاوب هالاسئله احتاج شنو؟ احتاج بايوبسي. هذا بالادلت. بالتشلدرن قلنا ما نحتاج. طيب قلنا المين اليمنت هو منو بالنفروتيك سندروم؟ البروتينيوريا، والبقيه كلها تصير على يعني وياها الباثوفيزيولوجي. لانه الجلوميرولار بيزمنت ميمبرين هو اللي بي بورز يعني ثقوب. هاي الثقوب ايش قد الدايمتر ماله؟ 7 انجستروم، ومو بس بي 7 انجستروم هو هذا الفتحه، بي نيجاتيف تشارجنج. يعني هو الميمبرين الاشاره اللي موجوده الشحنه مالته نيجاتيف، فمن يجي الالبومين هو هم 7 انجستروم، يجي يريد يعبر
هو ذاك نيجاتيف الالبومين وهذا نيجاتيف فينفر ما يعبر. بالمينيمال تشينج شنو اللي يصير؟ مينيمال تشينج النيجاتيفيتي مال البيزمنت ممبرين تروح فيعبر ولا هو شكله طبيعي كل شيء ما بي. او يصير ديستركشن للبيزمنت ممبرين بحيث البو ما يصير 7 انجستروم يصير اكبر فيعبر البروتين ويصير عندي بروتينيوريا. وعلى اساس البروتينيوريا كل المشاكل الاخرى راح تصير. يعني مثلا الهايبو البومينيميا معروف انكريز لوس اوف البومين يؤدي الى ايش؟ يصير لوس اوف البومين يعني هايبو البومينيميا. من يصير هايبو البومينيميا الانكوتيك بريشر يقل فالسيكويل ايش راح يصير؟ ريديوس انكوتيك بريشر اند ايديما. التريتمنت شو اسوي؟ لازم اعالج الاندرلاين كوز. ماشي؟ انطي البومين لو ما انطي البومين؟ في كثير من الاحيان يقول لك لا تنطي البومين، راح تنطي يو ويل انكريز بروتينيوريا وراح تزود الكومبليكيشن. لا تنطي احسن. بالعكس تسوي ريستريكشن للبروتين. اثنين افيد صوديوم ريتينشن هذا سكندري هايبر التستيرونيزم ايش راح يسوي؟ يسوي لي ايديما. العلاج دايوريتكس ولو صوديوم دايت. لو صوديوم دايت لازم اكون كونشس بي. والدايوريتكس تريتمنت يعني اللازكس وحده اللوب دايوريتكس ما يشتغل، احتاج لوب دايوريتكس ويا ديستال اللي هو ثيازايد، واحتاج ويا مثلا اميلورايد اللي هو البوتاسيوم سبيرنج حتى احصل دايوريسيز. ليش؟ لانه اللازكس من انطي سواء اورال او انجكشن يتصل بالالبومين حتى يوصل الكدني، واصلا الالبومين قليل، فاحتاج اما هاي دوز اوف لوب دايوريتكس او احتاج الاشياء الاخرى البقيه. مع هذا لازم اكون judicious in using diuretics. judicious يعني استخدمها بحكمة. ليش استخدمها بحكمة؟ لان انا اذا سحبت سوائل هواية وسحبت الإدمة من المريض ايش ممكن يصير المريض؟ هايبوفوليميا. والهايبوفوليميا شو تسوي لي؟ اكيوت كدني انجري مثل ما حشاركم دكتور محمد غالب بمحاضرة الاي كي ان. مو صحيح؟ هايبوفوليميا سبب لي اكيوت كدني انجري. لذلك هذا العلاج لازم أدير بالي. النقطة الثالثة هايبر كولسترولينيا بسبب اللو انكوتيك بريشر الريسبونس مال البادي ايش راح يكون؟ ايش راح يكون؟ انه يابا شكو شيء يزود للانكوتيك زوده راح يزود البرودكشن مال الالبومين الليفر ويزود شكو شيء اسمه بروتين فيزود اللايبوبروتين. اللايبوبروتين هو منه؟ هو الكوليسترول هذا اللي ظهر. هذا شيء يسوي لي اثيروسكلروسيس. العلاج ماله شنو؟ اعطي ستاتين او ازيتيمين. الهايبر كوغولابيلتي ستيت الانتي كوغولنت اللي موجوده بالجسم نيشرال هو الانتي ثرومبين 3 والبروتين اس والبروتين سي. هذان هي تشتغل ضد الكوغولايشن. هذان البروتينز تطلع باليورين فيصير بيها ديفيشنسي فالمريض شو يصير عنده؟ بالاضافه الى انه الليفر مو قلنا اي شيء بي بروتين يزوده حتى يعوض الانكوتيك بريشر راح يزود بعض الكواجوليتنج فاكتورز فراح يزيد الكواجوليشن والانتي كواجوليشن يقل النتيجه شنو؟ ثرومبوسيس. من استخدم الدراجز لازم اكون اني واعي شنو الدراجز اللي استخدمه. ما يصير استخدم هيبريد كلاسيكال هيبريد اللي يشتغل على الانتروبين 3 اللي هو اصلا ما موجود ديفيشنت فما راح يشتغل الدواء. لازم استخدم دراجز يشتغل على الاذر كوغوليشن فاكتورز اللي هي موجوده مثل الورفارين يشتغل على الفاكتور 10 9 7 اند 2 او استخدم الفراكشنيتد هيبريد يسموه مولكولار ويت هيبريد اللي هو الجليكسان. ما يصير استخدم الكلاسيكال هيبريد بورلي اكتنج ان ذس بيشنت. الانفكشن بسبب انه الاميونوجلوبولين اللي موجوده بالجسم ايضا ممكن تطلع باليورين فالمريض يصير عنده لو اميونيتي ويصير سسبتبل فور منينجوكوكال اند نيموكوكال انفكشن. طيب شنو الجنرال مانجمنت اوف نيفروتيك سيندروم؟ اي يعني شريد من المريض راح اختصر لكم اياها حتى لا تدوخ. الجنرال مانجمنت اني السبيسيفيك تريتمنت اللي يعالج لي الجلوميرولاي اتسلف هذا لازم اشوف الديزيز واعالجه اللي هو الستيرويد اللي هو الستيرويد سبيرنج اللي هو اعالج الجلوميرولاس زين. بس ترى هذا مو دائما متاح
في كثير من الديزيز الجلوميرولار ديزيز ماكو علاج، ما اعرف اني علاج كان يكون مثلا مايلودوسيس، ما عندي، ما او دايبيتك نفروباثي شو اريد اسوي؟ ما عندي علاج، يعني ما عندي ستيرويد او شيء اقدر استخدمه. انتقل للثانيه اللي هو جنرال ميجر تو كنترول بروتين يوريا، لازم اقلل البروتين يوريا. اقلل البروتين يوريا على يا اساس؟ لازم اقلل الجلوميرولار بريشر. شلون راح اقلل الجلوميرولار بريشر؟ راح نجي نتناقش هسه بعد شوي. او جنرال ميجر تو كنترول نفروتيك كومبليكيشن اللي حكيناها قبل شويه، الستاتين والانتي كوجولانت والمدري ايش ولا خوش حكيناها بالجدول. فحتى افهمكم السالفه احنا ايش جاي نسوي، شوفوا هاي الجلوميرولاس قدامكم، عندي الافرنت، من اللي يتحكم به هذا الافرنت ارتريول؟ هذا يتحكم به البروستاجلاندين. البروستاجلاندين شو يسوي؟ يسوي دايليتيشن، مور بلاد ويل كم تو الجلوميرولاس. البريشر مال الجلوميرولاس ايش راح يصير من يجي الدم هوايه؟ انكريزد. اكسلنت، ماشي. والافرنت الطالع الارتريول، من اللي يتحكم به؟ الانجيوتنسين. الانجيوتنسين شنو هو؟ فازو كونستركتر. من يصير فازو كونستركشن البريشر داخل الجلوميرولوس ايش راح يصير؟ راح يزيد. طيب هذا الله خالقها ليش؟ خالقها كاز ا بارت اوف اوتو ريجوليشن، از ا بارت اوف اوتو ريجوليشن. ما يصير الدم ينقطع عن الكدني، الدم اذا انقطع عن الكدني النتيجه اكيوت كدني انجري، بيصير مثلا يصير prolonged hypotension أو الهايبوفوليميا أو النوزيا والفوميتنج والدياري complication مال acute kidney injury. فالله سبحانه وتعالى خو مو كل واحد يصير عنده إسهال يصير عنده acute kidney injury، خلاله هذا defense mechanism. defense mechanism اللي هو البروستاجلاندين يسوي vasodilation مال الافرنت حتى يزيد البلد الجاي، والافرنت يسوي له vasoconstriction حتى يزود البريشر ويصير تشتغل الجلوميرولاس. إذا مريض جاي ياخذ شيء يعطل الانجيوتنسين او شيء يعطل البروستاجلاندين، الاوتوجريشن ويل بي امبيرد. ولذلك اذا انتبهتوا على محاضره الدكتور محمد يقول المرضى اللي ياخذون الستيرويد او ياخذون الاي سي اي انهبيتر او ياخذون الانجيوتنسين ريسبتر بلوكر ويصير عندهم اكيوت انسلت سواء دياريا او بيرن او انجري او لوس او كذا، يكونون معرضين للاكيوت كدني انجري اكثر من غيرهم. هذا السبب لانه ما عندهم اوتو ريجوليشن. فهمتوا؟ هسه احنا راح نقلبها للسالفه. بالاوتو ريجوليشن احنا جريد نزود البريشر مال الجلوميرولاس. هسه احنا الجلوميرولاس بريشر هو عالي. انا اريد اقلبها، اريد اقلل البريشر، شو اسوي؟ بالبروستاجلاندي شطي ناني ستيرويد حتى يسوي فازو كونستركشن حتى يقلل البلد الجار، يقلل البريشر، حتى يقلل البروتينوريا. وبطالع لازم شو اسوي؟ اسوي له فازو كونستركشن لو دايليتيشن؟ دايليتيشن شنطي انطي اي سي ال حتى يعطل الانجيوتنسين يسوي فازو كونستركشن حتى يصير دايليتيشن. اذا تو ديكريز انترا جلوميرولار بريشر شو اسوي اني؟ انطي اما اي سي انهبيتر او انطي انجيوتنسين ريسبتر بلوكر، ماشي، او انطي لنا الستيرويد. اتفقنا؟ اتفقنا. هذا اني تسيطر لي على المجر. لحظه والله راح نرجع على هذا الكلام. شوف الاي سي اي والارفس هذني اكو دراسات تشير وبما لا يقبل الشك انه هي تقلل الانتر جلوميرولو بريشر وتحصلي على نتائج برولونج ذا لايف اوف ذا جلوميرولاي والديتيريوريشن تعطل بالدايابيتك نفروباتي وبالغير الدايابيتك نفروباتي. ولذلك هي تستخدم كجنرال ميجر. النانستيرويدال ايضا يفيد، بس مشكلته شنو؟ The potential benefit of nanosteroidal، هاي الجملة الأخيرة، must be balanced against the risk of inducing acute kidney injury. nanosteroidal ممكن يسوي لي acute kidney injury، هو نفسه ممكن يسوي لي minimal change على فكرة، والهايبركاليميا والسولت اند ووتر ريتينشن اللي تصير من النانستيرويدال. لازم استخدامه أحسبه. السايد افكتس مالت الاي سي اي انهبيترز ومال الارابس يكون هوايه ايش اقل من النانستيرويدال، ولذلك المشهور عندنا نستخدمها. طيب هل من الجنرال ميجرز بسبب الهايبو البومينيميا انطي البومين لو سولت البومين لو ما انطيه؟
ما أمضي ما أمضي. هذا العبارة اللي سويتها بالأحمر هاي كانت ما موجودة قبل 4-5 سنوات، هاي عبارة جديدة نزلت أبديت سويتها باللون الأحمر حتى تعرفون. قبل كان يقول كونتروفيرسي، أكو نقاش بالموضوع، هسا ما أكو نقاش بالموضوع. Administration of salt for albumin is not recommended as the most is excreted within 24 hours, 24 to 48 hours. ماشي، هاي جنرال ماجر. البوتنشال فاليو اوف بروتين ريستريكشن لازم اوزنها مقابل شنو المال نيوتريشن. فاني اسوي بروتين ريستريكشن بس ما اكون سورس تريكت بحيث المريض يصير عنده مال نيوتريشن والنوبه ادخل بديزيز اخر. ماشي. الفيتامين دي اذا المريض اشيك الفيتامين دي اذا عنده نقص لازم اصلح الفيتامين دي. راح نحكي اليوم بس على موضوع واحد اللي هو المينيمال تشينج، والبقيه راح نعوفها نحكيها ان شاء الله بالمحاضره القادمه مع الاسيمتوماتيك ابنورماليتيز اوف اليورينال سيستم. سلايدين ثلاثه، ادري بيكم جوعانين وتريدون تروحون ترتاحون. المينيمال تشينجز تقريبا 80% قلنا هو بالتشيلدرن، وبالكبار تقريبا 20%. طيب يصير طبعا بتو بيكس، اكو بيكس تبدي من 6 إلى 8 سنوات هذا مال الاطفال، ويصير ايضا تقريبا بعد سن الـ40. وهذا اللي يصير بالاطفال عاده البروجنوزز ماله اكسلنت، كل الزين. اصلا اذا طفل اجى نيفروتيك سيندروم والبلد يوريا سيرم كيلاتيني سلايتلي اليفيتد، يو شود سيك اباوت انذر دايجنوزس. طفل جاء نيفروتيك سيندروم والبلد يوريا سيرم كيلاتينين صعدت، دور على another diagnosis. Minimal change is not a possibility. لأنه renal function of is still preserved after a long time. فإذا اليوريا والكيلاتين شوية صعدت رأسا نسوي biopsy، معناته هذا الطفل يطلع focal and segmental glomerulosclerosis. بالأدلت لا، بالأدلت الاستجابة للاستيرويد، طبعا معظم الأطفال يستجيبون للاستيرويد، بالأدلت لا، بس 60%، 40% ما يستجيبون للاستيرويد، وهذول ما يستجيبون للاستيرويد ندوخ بيهم. شنو الأسباب مالته؟ هو غالبيتهم ايديوباثيك، ما نعرف السبب، بس اكو ناس يصيرون بسبب ايش؟ بسبب انفكشن مثلا، مثل ايش هذا الانفكشن؟ الاتش اي في انفكشن، أو بسبب دراجز، مثل النون ستيرويد أو الريفامبيسين والانترفيرون ألفا. أو يصير بسبب هوشكين ديزيز اند اذر لنفو بروليفيرتيف مالجنسي. ماشي؟ هذن الأسباب، بس الغالبية هم شنو؟ هم برايمري اللي هم ايديوباثيك، غير معروف السبب، مو بدون سبب. خلوا ببالكم، ايديوباثيك غير معروف السبب، مو ماكو سبب. يعني هسه احنا نقول ايديوباثيك، يجوز بعد 10 سنين ما نقول ايديوباثيك، نقول بسبب فلان. أو بسبب علان أو بسبب الشغلة الفلانية. واضح؟ طيب المينيمال تشينج يسموه أيضا نيل ديزيز، يعني ماكو شيء، واللايبويد نفروسيس أو فوتو بروسيس ديزيز. ليش؟ المينيمال تشينج والنيل ديزيز بسبب أنه من نسوي مايكروسكوبي ما يطلع كل شيء. باللايت مايكروسكوبي هذا الضوئي ما يطلع كل شيء. زين؟ يسموه لايبويد لانه يشوفون بالالكترون اكو ليبيد اكيميوليشن بالجلوميرولاي، وسموه فوتو بروسيس ديزيز لانه بالالكترون مايكروسكوب يطلع عندي الفوتو بروسيس. شو يصير بي؟ افيسمنت، ديفيوز افيسمنت اوف ذا فوتو بروسيسز اوف فيزيرال ابيثيريال سيلز. هاي التسميات بهذا يعني على مود الهيستوباثولوجي. التريتمنت قلنا يلا ستيرويد 1 mg/kg/24. الستيرويد غالبية المرضى بعد أسبوعين إلى 6 أسابيع يستجيبون، بالأدلت أنا جاحكي، إلا الأطفال غالبيتهم بالأسبوعين الثلاثة الأولى، لكن بالأدلت 60% يستجيبون، لكن يظلون 40% ما يستجيبون. أو حتى اللي يستجيبون مخو منطقي أخليه أكثر من 6 أسابيع ستيرويد، راح السايد افكتس راح تزيد. أنطي شنو؟ أنطي بوتاسيوم، عفوا ستيرويد سبيرينج ايجنت اللي هو اما سايكلوفوسمايد 2 to 3 ملغرام بير كي جي بير داي، او انطي كلورامبوسيل
0.1 to 0.2 mg/kg. هنا انتبهوا، انا جا احكي على اطفال، جا احكي على اطفال. هذول الاطفال جا استخدم لهم سايكلوفوسفامايد وجا استخدم لهم كلورامبوسيل اللي هو سايتوتوكسيك دراكس، اللي هو ممكن شي يسوي كل شيء اكتف يقتله. من the most active cells in the body، بالإضافة إلى الشعر من هذا الجينيتيك أو الجيرمينال سيلز، ماشي؟ فهذا الطفل ممكن يصير عنده انفيرتيليتي، خاصة إن بالميل. فبالميل شو يسوون إذا هو شوية بعد توي بالغ عمره 12-13 سنة، يأخذون سيمينال فلويد ماله ويخلوه وين؟ فريزنج يسوونه إذا مضطرين فريزنج، حتى مستقبلا هو مالته يسوون هذا الارتفيشال فيرتيلايزيشن وحتى يصير عند الطفل. بس احيانا يلجؤون لحلول اخرى، يستخدمون مثلا ازيثوبريم اللي هو ليس توكسيك، وان كان يعني هاز نوت بين بروفن تو بي يوسفل. السايكلوسبولين هو مفيد ويسوي ريميشن تقريبا في 60-80%. مشكله السايكلوسبولين شنو هو؟ ما يسوي فيرتيليتي، مشكلته انه بمجرد ان تقطعه ما يظل الريميشن، يرجع يصير ريلابس. والسايكلوسبورين اتسلف كان كوز هايبروليسيميا اند ات از نيفروتوكسيك. يعني عندنا احنا خيارات وعندنا بدائل، بس هاي البدائل لازم نوزنها ونحسبها، يا هو المفيده اكثر مع اقل الخسائر. ماشي؟ اني كويشن؟ اني خلصت لهنا، ما راح اتوقف. نعم. نعم، كلها أكثر من 3 جرام. بس قولي أكو مصطلح راح نجي عليه بعد شوية على المحاضرة الجاية، يسمون ماسيف بروتينيوريا. مصطلح الماسيف بروتينيا أكثر من 9 جرام، مو 3، بس هي كلها أكثر من 3. ممكن جدا، لأنه الجروث بليت ايضا هي اكتف فتنظر بالسايتوتوكسين، صح؟ دليل. ها؟ ايش بيها الانفرتيليتي؟ الكلورامبوسيل والسايكلوفوسفان يسوي لنا انفرتيليتي. فاحيانا شو يسوون؟ ياخذون سيمينال فلويد من اليوبر تشايلد، ياخذوه ويخزنوه يخلوه بالبنك مجمد، من يكبر يستخدموه حتى يصير عنده طفل. اي هاي شيء بالاطفال يستجيب للاستراتيجيه اسبوعين. اي نعم. والكبار كذلك. والكبار مرات لي حد الاثنين اسابيع، وكو 40% ما يستجيبوا. اذا ما استجاب ندور اذر دياجنوزن، ممكن هم ممكن، خاصه اذا الرينال فانكشن صار بها ديتيريوريشن، البلد واليسير كراتين اذا بدات تصعد الدوره. هم دائما بالكبارين بالمينيمال تشينج يكون الكرياتينين مو المرتفعات، صح؟ اذا مرتفعات زايد نروح نبحث عن غير، ندور على غير دياجنوز، لانه نادرا ما يسوي رينال بين. تمام. دكتور ليش يصير سكندري هايبر الدوستيرونيزم؟ بسبب انه الانسلت اللي جاي يصير بالجلوميرولاس، الجلوميرولاس راح تحس هايبوفوليميا فتسوي ستيمولاس لمن؟ للرنين. رحم الله والديك. ما دز اي محاضره، اني اي محاضره من اوقات ما انطي محاضره تحضروها وتسجلون، لانه ماكو هيك تسيب، ماكو هيك تسيب، ماكو هيك تشنج، ماكو هيك فلتون. والاسئله كلها اجيب من الاشياء اللي احكيها مو من الاشياء المكتوبه، واستفادوا، ظلوا متسيبين بكيفكم، براحتكم. انا هذا اللي جاي اشوفه.